جي ناظرين اوهان کي گهوٽڪي مان خبر ڏيندا هلون ته گهوٽڪي ضلعي ڪائونسل جو آخري اجلاس ضلعي ڪائونسل هال ۾ ضلعي چيئرمين حاجي خان مهر جي صدارت ۾ ٿي گذريو جنهن ۾ مختلف يوسين جي ميمبرن شرڪت ڪئي. ضلعي چيئرمين جو آخري اجلاس ۾ يوسي جي ميمبر ۽ صحافين کي ايوارڊ ۽ شيلڊ پڻ ڏنا ويا. ضلعي چيئرمين حاجي خان مهر گهوٽڪي جي صحافين تاج ٽانوري، آزاد مهر، حاڪم ابڙو، جبار مهر، لطيف وسير، برڪت بلوچ سميت ڪيترن ئي صحافين کي بهترين صحافت ڪرڻ تي شيلڊ ڏنا. جڏهن ته ضلعي چيئرمين گهوٽڪي ضلعي جي مختلف يوسين جي نمائندن کي بهترين ڪارڪردگي تي پڻ شيلڊ پيش ڪيا. ان موقعي تي ضلعي ڪائونسل جي چيئرمين حاجي خان مهر ميڊيا سان ڳالهائيندي چيو ته چيئرميني جا 4 سال عوام جي خدمت ۾ گذريا. ضلعي اندر رڪارڊ ترقياتي ڪم ڪرايا. جنهن جو عوام شاهد آهي. هن چيو ته ضلعي جي عوام جي اڃا به وڌيڪ خدمت ڪرڻ چاهيان پيو پر آخري وقت ۾ پي پي سرڪار منهنجا فنڊ روڪي زيادتي ڪئي. ڪيترا فنڊ روڪي هنن عوام سان ظلم ڪيو آهي. هن چيو ته ماهر گروپ هميشه عوام جي ڀرپور خدمت ڪئي آهي. انشاء الله ٻيهر عوام جي طاقت ڪاميابي ماڻي ٻيهر عوام جي ڀرپور خدمت ڪنداسين.